خۆشەویستان ئێمە سڵاوتان لێبێ دەم کاتتان باش خۆشحاڵم کە ئەمێوارەش لە پرۆگرامێکی نوێ لەگەڵتانە بم دیارە کاتی پرۆگرامەکەمان کە کەمێ درەنگتر لە کاتی خۆی دەستمان کرد پێشکەشکردنی پرۆگرامەکە بە داوای لێبوردنەوە من هیوادارم کە وەزارەتی تەندروستی کە ئەم 48 ساعتەی کە داناوە بۆ هاوڵاتیان کە لەناو ماڵەکانیانە بمێنەوە کاتێکی ئاسوودە و ئارام بەسەر بەرن بۆی دووربن لە هەموو نەخۆشیەک و هەروە هەموو دەرد و بەڵایەک ئیشەڵا بە هیوای تەندروستێکی باش بۆ گشت لایەکتان. بەڵێ خۆشەویستان ئێمە دیارە ئەمڕۆ یادی ڕاپەڕینی دهۆکە کە بێگومان دهۆکی شان بە شانی شارەکانی تری کوردستان ڕاپەڕین لەوێش ئەنجام درا و هەروەها ئەوانیش قوبوڵی ئەو زوڵم و ستەمەی ڕژەمی بەعسیان نەکرد بێگومان لە شاری دهۆکی خۆشەویستیش چەندین توێژی زۆر باش و گرنگ لەوێش بەشدار بوون لە ڕاپەڕیندا شان بە شانی شارەکانی کە هەموو کۆمەڵانی خەڵکی دهۆک بەشدار بوون بە مناڵ بە گەنج بە ژنان بە توێژی هونەرمەندان و ڕۆشنبیران و ئەدیبان ئەمانیش کە ڕۆڵێکی کاریگەر و بەرچاویان هەبوو شان بە شانی ڕۆڵی پێشمەرگە قارەمانەکان بۆیە دووبارە یادی ڕاپەڕینی دهۆک لە سەرجەم خەڵکی دهۆک پیرۆز بێت. بەڵێ خۆشەویستان ئێمە بێگومان بۆ قسەکردن لەسەر ڕاپەڕینی شاری دهۆکی خۆشەویست میوانێکی زۆر ئازیز و خۆشەویستمە بێت کە ڕاستەوخۆ لە دهۆکەوە لەگەڵما ئەبێت ئەویش کاک عەبدی کۆچەرە کاک عەبدی کێکێکە لە هونەرمەندە میلیە ناسراو و زۆر دیار و خۆشەویستەکان لە ناو شاری دهۆکە کە زۆر خۆشەویستە هەم بە هونەرەکەی هەم بە کەسایەتی خۆشی کە بە کەسایەتێکی زۆر قسە خۆش ناسراوە لە شاری دهۆک. کاک عەبدی سڵاوت لێبێت ئەم کاتۆ باش سوپاس کە ئەمڕۆ لەگەڵماناوی بە شێوەیەکی ڕاستەخۆ و یادی ڕاپەڕینی شاری دهۆک لە بەڕێزت و لە سەرجەم خەڵکی دهۆک پیرۆز بێت. کاک عەبدی پێم خۆشە سەرەتای پرسیارەکانم بۆ دەست پێ بکەم کە بێگومان دوای ئەوەی کە ڕاپەڕین لە شارەکانی تری کوردستان ئەنجام درا، پێشمەرگە قارەمانەکان هاتن بەرەو شاری دهۆک، ئەمە بپرسم کە کاتێک کە پێشمەرگەکان هاتن بۆ ناو شاری دهۆک ئێوە وەکو خەڵکی شارەکە چۆن خۆتان ئامادە کردبوو و بێگومان وەکو توێژی هونەرمەندان و ئەدیبان و ڕۆشنبیرەکان تا چەند هاوکار و هەروا پاڵپشتێکی باش بوون بۆ پێشمەرگە؟ مەمنونی هەوە مەکو ئەبرو هەوە هاتینە دەف هونەرمەند عەبدی کۆچەر وەک تێتە نیاسین هونەرمەند وەک تێتە نیاسین حاکمێکی عادل کو هونەرمەندێکی ڕاستگۆ بۆ ملەتێ کورد. ئەس مەمنونێ هەوەمە و تەلەڤزیۆنا گەلێ کوردستان و ئەم خەلمەچێت گەلێ خوینە و ملەتێ خوینە. وەختێ چاردەی سێ دابەتە وەختێ ڕاپەرینێ عەول ئش مەنتەقێ سۆرا دەس ساڤێتێ و و دەس بێ دەس حەتا گهشتە دهۆکا بادینا و پێشمەرگەێ قەهرەمان بەری هینگێ ب دوسێ ڕۆژە کۆمبینێت خوە کرن و تەنزیمێت خوە دانان ئەش هەمی ڕەنگاو و خەلکێ مەی حازر بۆ حەتا داخلی باجێڕی بین کۆمبینێت خوە کرن و سیلەح وەزع کر نە ئەز بێژم خو بەرایەت گوت کەنگی کوردێ بنە دەولەت و دێ سەرهلدانێ کەن ئەو کوردێ ب سیلەح لگەل حکومەتێ ببتە دوژمنێ حکومەتێ و ب سیلەح بەرەڤانیەش ملەتێ خوە بکت ئەم دێ مەسیرە چینەت باجێڕی دا هەمی کوردا پێکڤە دەس هاڤێتێ بچویکا مەزنا ژنکا. Hemiya pêk ve jin û mêrê Kurdistanê dest û pêtwa maçî dikim û li gel pêşmergehê qehreman saet çarî spêdê saet sifir dana û li dahêrê di hikûmetê de û ricêma gor be gor li bajêrê Dihokê, Zaxo, Sêmêlê û heta li dewr û bera û gunda û qeza û nahiya şikandî û gele şehîd jî han nedan, em ne di peşêmanîn ku ev şoreşe hatiye kirin û ev serhildane hîviya min ji Xwedaya mezin ku berhemê te'ba miletê Kurd neçit belaş û xwîna şehîdan neçit belaş, çinkî me 182 hizar li Enfalê digiran, 8000 ji mala Barzan, 10,000 Kurdê Fîlîl Kerkûkê heta Bexda asîma Ereban me şehîd dan li Qel'a Nizarkê bab û kalên me şixata agir berda rîhêt wan bilok li serê wa dan Qel'ê da berdan birine Hevlêra xwe ragir day li ewledê xwe nebo xwedan sîm li dor alan bila nekê hîvya Evdî Koçer jî ji hikûmeta herêmê berpirsên me û serok û rêberên me ew e ku vê te'ba miletê Kurd û serhildanê Silêmaniyê, Erbîlê, Kerkûkê, Dihokê, qeza û nehî ve rabîn, bila wê te'bê ji bîr nekin, çavê xwe bidine vî miletî, vî miletî xwedan kin, çunkî her kesê milet li gel nebit, ew jî bi ser nakevit. Îlle milet li gel mirovî bit, Xwedê û milet û tifaq da miletê me pêş bikevit. Evî miletî hemiya kirî, gelek ca hindek dê axivin, Dê bêt min ho kire, min ho kire. Tu bar ke mirovekî bi tenê çu desthila jê çênabit yan deh mirova. Île qewmê wî li gel bit, da bi şêj serhildana bikit, bi tolêt mezin bikit, heqê miletê xwe bistînit, bajêrêt xwe rizgar kit. Lewma hîvya Evdî Koçer ji hemiya hewe ji hikûmeta herêmê ku rêz û îhtîramê ewelen ji eyalê şehîd a. Çimkî efzelî şehîd in. Pêxember ya gotî, Rebbil Alemîn ya gotî, şehîd berahîn e. Em domahîn e û paşî pêşmergehê qehreman Îlon û Gulan serê çiya û çel û deştan ew reva melayînî jî me kirî, ew jî bi tole bû. Ew şehîdên me dayîn aleme ço Tirk û Îrana kete bajêrêt alemê xerîb bîn. Gelek rezalet vî miletiya dîtî. Û ku em evro gihiştîne vî wextê em tê de jîn û em ê azad bîn, çi ji me kêm nîne. Bo xelkê xwe bêjim tiştek ji me kêm nîne bes rehma ji me kêm e. Bele. Em rehmê pê ku کاک dibîn عەبدی û دەستê خwe ببورە tîne قسەکانت têk پێ da بڕم û em. لە قسەکانتا ئاماژەت بەوە کرد کە پێشمەرگەکان دەستیان بە کۆبوونەوە کرد لە ناو شاری دهۆک بۆی کە پلانی ڕاپەڕینیش لەوێ دابنێن و بێگومان بە بە هاوبەشی لەگەڵ کۆمەڵانی خەڵکی دهۆکە. ئەو شوێنە کوێ بوو کە پێشمەرگە قارەمانەکان لەو شوێنەدا کۆبوونەوە کە بانگەشەی ئەوەیان کرد کە پێویستە کە ڕاپەڕینیش لە شاری دهۆک ئەنجام بدرێت؟ Ewelen hatin hîngê tanzîmêt pêşmergehî hebûn li daxil. Kurdêt xweragir û qehreman û fîdakar hebûn bo welatê xwe. Ewelen teblîxa wan kir tanzîm danan û paşî çona malêt axawata, misteşara, rêspiya li Dihokê qayît quwet emeliyat Hindek danan Kak Brahîmê Elî bû, hindek ji va qehremana hatin çûne wêrê û tenzîmê xwe danan, çimkî quweta hikmetê rejêma Bexda teyare bûn, top bûn, debabe bûn, Heres Cemhûrî bîn, quwet xase bû, Heres Bexda. Yanî Seddam quwetek hebû, îhtimale dewleteka uzma û quwet nebû. Ev hemî mirove bîne ê ku we'd û sos û peywan dan û bi gor re şehîda bi ax û avê di Kurdistanê sîn xwar. Hemî evê sîleh jî ney sîleh tewzî kir bir da hevalê xwe. Jinka tilîlî vedan got derkevin ji xaniya roja serhildanê ye roja roja tol vekirinê ye ne roja nivisnê û dergeh girtinê ye. Jin û mêr hemî rabûn û ew mirovê li gel hikûmetê û ewê li gel pêşmergeyî hemî bîne birayê têk û bi Kurdistana ezîz sûn xwar û ev bacê re rizgal kirin. Lewmanekê evro hîviya min ew e ku em nebêjîn ev e zêd e û ev e ubêd e. Em bêjîn ev e kurd e û ev e birayê me ye. Em hizbatiyê û siyasetê bideyne rexekî, Kurdistana xwe bigirîn û da em jî pêş kevîn wekî xelkî. Em 50 melyonîn heta vê gavê em nebîne dewlet. Zanî dewletîniya me ji çi ye? Bê tifaqiya me ye. Heke em bibîne tifaq û îmana xwe bi Xwedê qahîm kîn. Çi ji me kêm nîne hema em ê dirustîn me alayê xwe ye, hikûmeta xwe ye, perlemanê xwe ye. کاک عەبدی ئەبێ ئەو پرسیارەش بکەم کە یەکەم جار کە ڕاپەڕین کرا لە چ شوێنێکی دهۆکەوە دەست بکرا بە ڕاپەڕین؟ گەل ڤێرێ لەومانەکێ هەمی گاڤا هیڤیا من ئەوە و ناڤ ڤی خەلکی دە کەس هۆنەرمەند ژی مقامێد من ژی. راپەرین وەختێ کریل پارێزگەها دهۆکێ عەولل بەرۆژکێل مەحەلا فەقیرا دا ساڤێتێ. هەمی گاڤا فەقیر قەهرەمانن و زەحایەنە و خو قوربانی ملەتێ خو دکن. عەولل بەرۆژکێ دا ساڤێتێ و ژۆر دهات حەتا باجێڕی داهاتی و دۆمایێ گرێ باسێ ژی گرتی و مەحەل هەمی گرتین و داهێرا ئەمنێ و ئیستخبارات و مخابرات و فرعێ حزبی و و لیوا دهۆکێ هەمی هاتینە داگیرکردن و بسەردا چۆین ملەت بسەردا چۆل گەل پێشمەرگەهی و گەل برایێن مە هەمی چەکدار یانی ئەز بێژمە تە وەکی ڕۆژێکێ بۆ داوات بوو حەفلا ملەتێ کورد بوو سەرهلدانا مە بوو ئەو ڕۆژ بوو یا مە نەتوێرا ال دەف عەیالێ خوەد خانیێ خوە ڤە بێژین دوژمن ی زاڵمە ئەو ڕۆژ هات کو ئەم ڕاهێلنە دوژمنی و دوژمب رەڤت وەڵاهی حەتا هاتینە ئێخسیر کرن ژی 10,000 ئێخسیرێت هاتینە گرتن عالەمێ قازانێت خوەێ زادیش ناو عەیلێ خوە راد کرن بۆت برن نڤینێت خوە بۆت دانان ئەم کورد قەومەکی وەفادارین ئەم چ جا دوژمنی جەلات ناکین ئیل ئەم خەلاتت کین ئەم خودان زەمیرین خودان ئەخلاقەکی پەروەردە کرینە یانی ئەو بۆ عەجێبی بەس ماڵ ئەسە بۆ دوژمنی چاوا مە بەردان چۆن جارەکا دی سیلەح سەدامی دایە هەر ئەوێن مە نانێ خوە دایە هاننە شەرێ مە بەس رب العالمینی شکاندنەڤە و و ئەم ماین سەرهلدان و سەر بلند و خودان عالا و ئینشاللە ئز نها خودێ دوعامش ربێ مە ژی ئەوە بەری ئەم بمرین ئەم دەولەتا کوردی ببینین هەکە ئەم بمرین ژی بلا بۆ عەیالێ مە مینت. زۆر باشە کاک عەبدی ئەی خودی خۆت وەکو وەکو هونەرمەندێکی میلی و هەروە لەگەڵ ئەو هونەرمەندانەی کە لە شاری دهۆکە زۆر ناسراون لە ناو خەڵکیدا لەو سەردەمەدا واتە گەر باسی پێش ڕاپەڕین بکەین تا چەند ئەتوانی بڵێن کە هەم هاوکارێکی باشی پێشمەرگەکان بوون کە پێشەوەی داغڵی دهۆک بن و هەروە تا چەند هاوکارێکی باشی خەڵکەکەش بوون بۆ ئەوەی کە پەیامی ڕاپەڕینیان پێ بگەین و تا چەند ئێوەش وەکو هونەرمەندان ڕۆڵێکی بەرچاوتان گێڕاوە. هونەرمەند سیلەحەکە بۆ ملەتێ خو بۆ قەهرەمانێت خو باوەر کە هونەرمەند هەمی گاڤا بەرهیا شەرینە هونەرمەند نیڤەکا جەپەیە چونکی هۆزانەکە هەی بێژت هەکە تە هەبت شۆڕەشڤان و هۆزانڤان دێ هلبچریسکا شۆڕەشێش هەردوو شەخسان ئێکێ هەی پێشمەرگەهی راد کتەڤە رەخت و فیشەکا گرێ دد برنۆێ کتە دەسی دا و هجریم کتە دوژمنا بەس ئەو بخوە ناچت ئەو ئەعلانە ئەو هۆنەرمەندە هۆنەرمەند دائیمەن البەرهیێیە و خودانێ ئەعلانێیە سیلەحێ هۆنەرمەندی ژی کەلیمێ توینە. پەیڤ و ئاوازێ توینە بۆ ملەتی. باوەر کە هۆنەرمەندا وەلێت کرد پێشمەرگە حەجکۆ بچتە داواتێ. خوا حەتا ئەم گەیشتنە شەرێ داعەژی ئەم فەنا نەڕاوەسیاینە هەر چار ساڵە دەنگێ خو بڕحا خو ال سەنگەرا و مەعلانا پێشمەرگەێ قەهرەمانا کری و دێ مینی سەروی وەعدی حەتا ئەم هەینەژی دێ خوڵامیا پێشمەرگەهی کەین و خوڵامیا هەر چار پارچێت کوردستانێ کەین. زۆر باشە کاک عەبدی بە حوکمەوەی کە خۆت هونەرمەندێکی میللی ناسراوی لە شاری دهۆک ئەمەوێ پرسیارە بکەم کە لە ئێستایا کە 29 ساڵ بەسەر ڕاپەڕینە تێپەڕی بەڵام ئەگەر باس لە هونەری میللی کەین تا چەند لە ناو شاری دهۆکە ماوەتەوە و هەروە گرنگیەکی باشی پێدرێ. بەلێ. یعنی کو هونەرمەندا ڕۆلێ باش هونەرمەند مگۆتەتە باوەرکە سیلەحەکی قەویتر بین بۆ ملەتێ خوا وەختێ هونەرمەندا ئەعلانت کرد و سترانت گوتن ئۆ بەری سەرهلدانێژی گەلەک هونەرمەند هان نەگرتن. Ha neberzekirim destê dujmina û tenezil nekir û hunermend bûn ku şiyan vê alemê hişyar kin. Her qewmê fenan hebin, çi ca şoreşa wî namirit, çimkî zemanê berê dujminê dewrûbera Cilkêd me nehêla cilkêd babê me bikîne ber xwe bi zimanê deyka xwe baxivîn, nehêla. Qelem û kitêb û defter û xwandin ji me men'e kir, bes neşiyan zimanê hunermenda bibirin û neşiyan ev tişte hemî daristan, her daristaneka çêbî, zimanê xwe kire qelem, demaxê xwe kire kompîoter, sîngê xwe kire sabore û evro kire şaşa televîzyonê di kurdî de, bes hîviya min cihê di ragihandê ew e ku fena kurdî pêş bêxin, nemîne fena xerîb ve, her qewmê bî miqelid dê bite miteexir. Çi cara em nebîne miqelid dilê xelkî, çunkî em xwe xizîna filiklorî ne, em xwe xizîna hunerê kurdî ne, hezaran sala vî miletî serhildan û şoreşê dikirîn û hunermenda nehêlaya bimirin, çunkî berê me kitêb nebûn bixwînin, nivêsin. Evro ke em ê digihîjine vî merhelê tetewir û cîlê înternetê, em hes dikîn ku huner pêş kevit, şoreşê kurdî pêş kevin, daristanê kurdî nemirin û hemî jî bibine êk, hemî bibine birayêt êk, kes nebêjit ez ji vî çêtir im a min pitira ji vî kirî. Bêjit ka edê evro bo vî miletî çi kim, dê çawa şên vî miletî qaneh kim, ewelan Xwedê ji xwe razî kîn û ailê şehîda û pêşmergehêt qehreman xwe razî kîn. Da em serkevîn û Xwedê li gel me bit. زۆر سوپاس بۆ تۆ کاک عەبدی کۆچەر سوپاس کە ڕاستەوخۆ لە دهۆکۆ لەگەڵمانە بوویت دووبارە یادی ڕاپەڕینی دهۆک لە هەموو خەڵکی دهۆک پیرۆز دەکەین دەستەکان خۆش بەڵێ بینەرانی خۆشەویست پرۆگرامی ئەمڕۆشتان پێشکەش کرا هیوادارم سوودتان لە پرۆگرامی ئەمڕۆش بینی بێت هەتاکو سبەینێ هاوکارانم لەگەڵتان نەبن بە هیوای ئێوارێکی زۆر خۆش و ئاسوودە بۆ گشت لایەکتان. بە هیوای تەندروستێکی باش خواتان لەگەڵ.